دروت درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتے وش و دراہ سلامت باتت، امروز بہاراں باتت، گم گڑتی مگنداتت۔ شرپمنداں، مرچی ما یک سرحالے چکاسی دستونک یا طرحی غزل۔ ایشی سرا کہ استیں کار کتا، نبشتہ کتا بانک زاہدہ رئیس راجی ءَ۔ ما گوں ہمائی ءِ منت ءَ آئی ءِ سرجمیں نبشتانک ءَ شمئے دیما شنگ و تالان کنیں کہ بانک ءَ اے لہتے انچیں بنگپ استاں کہ مئے بلوچی لبزانک ءِ پڑا آ نبشتہ کنگ نہ بوتگاں، آ دست جنگ نہ بوتگاں، آنی سرا کار کنگ نہ بوتگ۔ تو اے سرحال پمیشکا ما سرپد باں کہ مرچیگیں لبزانک ءِ تہا اے نوکیں سرحالے کہ بانک زاہدہ رئیسی راجی ءَ کہ استیں ہا دیما آورتا۔ ما وتی کہ استیں لٹریچر ادب ءَ، خاص کر شعری ادب ءَ ما چاریں تہ مئے کرا چوشیں نبشتانکانی باز کمی مارگ بی کہ آ اے وڑیں چیزانی بارہ ءَ سرپدی بدینت۔ شرپمنداں، شما اگاں مئے چینل سبسکرائب نہ کتگ تہ ایشی ءَ الما سبسکرائب بکنیں و ایشی ءَ گوں وتی دوست و سنگتاں شنگ و تالان بکنیں تاکہ زبان و لبزانک ءِ دیمرئی ءَ شما ہم وتی بہرشت ءَ ہوار کت بکنیں و شما ہم گوں ما ہمکوپگ و ہمراہ و سنگت ببیں۔ زاہدہ رئیس راجی نبشتہ کنت کہ غزل شعری لبزانک ءِ ہما تہر انت کہ بلکیں یکیں سنگ و دریا بزاں وزن و بحر ءِ سرا گوں تلمل بند بزاں مطلع، کاربہ بند بزاں مقطع، رد، ردیف و پیش رد بزاں قافیہ ءَ روان کنت۔ اگن تو غزل ءِ کہ استیں یا دستونک ءِ باروا ما گپ ءَ جنیں۔ لچہ یا نظم و غزل یا دستونک ءِ مستریں دگری ہمیش انت، مطلب لچہ ءِ گوں غزل ءِ دستونک ءِ مستریں دگری ہمیش انت کہ لچہ یکیں سرحال ءَ گوں وتی سرجمیں چاگرد ءَ پتائیت۔ پہ درور اکبر بارکزئی ءِ اے لچہ ءَ دلگوش کن ات کہ باز زیباہیں یک لچہے، منی یکدار گار انت۔ منی یکدار گار انت۔ اے حوالہ ءَ کہ استیں لچہ ءَ دئیگ ءَ بانک زاہدہ رئیس راجی، منی یکدار گار انت، زر انت توپان و گوات انت، اور و ہار انت، اور و ہار انت، تلاریں شرتگانی گرند و جار انت، زرمبشتی و جگہ و توار انت۔ زر انت پمن تہار انت، منی یکدار گار انت، منی یکدار گار انت۔ و تہاروکی ہر کنڈا ردان انت۔ گوشئے دنیا ءَ گوں زند ءَ وران انت۔ چو جاتیگا کہ ہفتارا سوار انت۔ چو جاتیگا کہ ہپتارا سوار انت، شپ انت، لنج و تہار انت، منی یکدار گار انت۔ باز شوکیں نظمے اکبر بارکزئی ءِ۔ دیمترا گوشیت کہ اے شرتگ مئے نہ لرزین انت پاداں، اے شرتگ مئے نہ لرزین انت پاداں، دل ءِ آسر وتی گندیت مراداں۔ اگاں مرچی نپس تنگ و شزار انت، دیار و بے دیار انت، منی یکدار گار انت، منی یکدار گار انت۔ روچ ءَ کئے کشت کنت، واجہ اکبر بارکزئی ءِ کتاب انت، آئی ءِ تہا کہ استیں اے شعر شما ایشی ءَ سرجم ءَ دیست کت۔ غزل یا دستونک ءِ ہمک شعرے یک آزاتیں یا جتاہیں چاگردے و سرحالے زانگ بیت۔ پیسرا کہ ما ہمے لچہ ءِ درور ات، ما دیست، نوں پہ دستونک ءَ ما کہ استیں کریم دشتی ءِ پربند ءِ نیمگ ءَ رویں کہ کریم دشتی آ دستونک ءَ چون کمائیت و آئی ءَ چون گوں ہنرکاری ءَ دستونک نبشتہ کتہ۔ مئے ہدوک و واہگ و حبانی چمداری نہ شت۔ مئے ہدوک و واہگ و حبانی چمداری نہ شت۔ چہ منی نام ءَ تئی ٹہلانی بیزاری نہ شت۔ چہ منی نام ءَ تئی ٹہلانی بیزاری نہ شت۔ و کئیت پہ سیل و ندارہ منی قبر ءِ سرا۔ کئیت پہ سیل ءُ ندارہ آ منی قبر ءِ سرا، اینچکیں کارے ءَ پرچا ساہ اوں پیراری نہ شت؟ اینچکیں کارے ءَ پرچا ساہ اوں پیراری نہ شت؟ ءُ اشتگ انت باگیں بہشت ءُ لذتے لوٹت چہ زند۔ اشتگ ات باگیں بہشت ءُ لذتے لوٹت چہ زند۔ واہ قسمت زند شت مئے انگتا واری نہ شت۔ واہ قسمت زند شت مئے انگتا واری نہ شت۔ دژمن ءُ بدواہاں ہرچی گوشتگ ات ءُ گوشتگ ات۔ دژمن ءُ بدواہاں ہرچی گوشتگ ات ءُ گوشتگ ات۔ تو کہ گوشتہ، تو کہ گوشتگ چہ دلا مئیگا گلگ داری نہ شت۔ کل شتنت پاکیں مدینہ حور ءُ طوبی اش رست۔ کل شتنت پاکیں مدینہ حور ءُ طوبی اش رست۔ طالع ءَ شیریں دو کرما چہ وپاداری نہ شت۔ طالع ءَ شیریں دو کرما چہ وپاداری نہ شت۔ ءُ تو بچار شانہ کہ مرتگ انگتا ملیت کریم۔ تو بچار شانہ کہ مرتگ انگتا ملیت کریم۔ سر ماں ہاکاں کپتگ ءُ پگرا چہ سرداری نہ شت۔ اے کریم دشتی ءِ باز نامداریں دستونکے کہ بانک زاہدہ رئیس راجی ایشی حوالہ ءَ دئیگ ءَ ات۔ ءُ دیمترا رویں کہ باریں اے سرحال ءَ بانک زاہدہ چونی ءَ کہ استیں دیما بارت ءُ چون مئے شمئے دیما گیشینیت۔ آ گوشیت کہ شعری لبزانک ءَ لہتے غزل یا دستونک انچیں ہم دیما کاینت کہ آئی ءِ سرجمیں شعرانی بنگپ ءُ ہیال یک بنت۔ ءُ چشیں دستونکاں یکشلیں دستونک گوشنت، بزاں غزل مسلسل گوشنت۔ ءُ مرچی باندا بازیں ورنا اے ردا نبشتہ ہم کنگا۔ ما شما دیست کت کنیں سوشل میڈیا، کتابانی تہا۔ ءُ چونیا مروچاں یکشلیں دستونک ءِ رواج مئے دستونک گوشیں شاعرانی گورا یک حسابے کم ترتگ۔ بلے پیشا کہ استیں میر گل خان نصیر ءُ مراد ساحر ءِ گورا مارا ایشی ءِ بازیں درور گندگا کاینت، دست کپنت۔ ما آناں چارت کت کنیں۔ آنی سرشون ءَ ما بلوچی لبزانک ءِ باز چیزاں دیست کت کنیں۔ ما بلوچی لبزانک ءَ چوش کہ دستونک ءِ تار چہ، اگاں ما اے صنف ءَ بچاریں، آ کہ استیں دری زباناں چہ اے تہر اتکگ۔ آس اردو ءَ۔ پمیشکا راہ ءُ رہبندے ہم چہ ہمودا کہ استیں زورگ بوتگ۔ بزاں غزل ءِ یا دستونک ءِ راہ ءُ رہبند ہم چہ اردو ءَ کہ استیں زورگ بوتگ۔ ءُ بندات ءَ بلوچی دستونک سازی ءَ دری شاعری ءِ ہمینچو اثر مارا گندگا کیت کہ پہکا دری شاعرانی گیگان گندگ بیتگ انت۔ چوش کہ مارا ایشی ءِ درور بابا ملنگ شاہ، اسحاق شمیم، عبدالحکیم اگو ءُ دگہ بازینی ءِ گورا کہ است مارا گندگا کیت۔ بلے سرپدیں شاعراں ہماہاں کہ اے چیز ءَ را مارتا زوت پہ وتا جتاہیں راہے درگیجگ ءِ جہد کنگا جہد کتگ ءُ پدا آ سوبین ہم بوتگ۔ چوش کہ ما اگہ بچاریں محمد حسین عنقا ایں، آئی وتی یک راہبندے، آدم حقانی ایں، سید ظہور شاہ ہاشمی ایں، ءُ احمد ظہیر ایں، ءُ دگہ بازیں انچیں شاعر ہستن کہ آہاں وتی یک جتاہیں کہ استیں یک راہبندے زرتگ ءُ نبشتہ کتگ کہ آئی تہا مارا بلوچی ءِ خاصیں رنگے دگہ۔ بلے اے گپ ہم زانگ لوٹی کہ اے دور ءَ ہم شاعرانی دریا ءُ سنگ گیشتر دری بوتگ انت۔ بلے درشان ءُ داب ءُ زمین چہ دری پوشاک ءَ در اتکگ ءُ بلوچی ءِ تب ءَ مان ترتگ۔ بزاں آہاں وتی یک رہبندے، وتی کہ استیں تبے بلوچی ءَ ساچتگ۔ ما بلوچی زبان ءِ دستونک ساچی ءَ ہما شاعراں کہ غزل یا دستونک ءِ بن رہبند گوں یا آئی ءِ کہ ہما رہبنداں گوں وتا زوران کتگ و بلوچی ءِ تبا شعر پر بستگ، آہانی پجار چہ رمب ءَ جتا گندگ ءَ کئیت۔ آہانی شعراں وان ئے تو مردم جست کت کنت کہ آہانی بالکل جتا یک تبے۔ اے پڑا اگاں ما بچاریں چہ درستاں گیشتر ازمی حسابا دیمتر مارا سید ظہور شاہ ہاشمی گندگ ءَ کئیت۔ آئی ءِ دستونک وتی یک تبے ءَ کہ استیں دستونک ءَ را ساچیت کہ آئی ءَ بلوچی زگریں گال و گالبندانی کارمرزی ءَ ابید بلوچی بتل ہم ہما رنگ ءَ کارمرزتگ انت، وتی شاعری ءِ توکا ہما رنگ ءَ کارمرزتگ انت کہ اے شعری تہر نوں ما دیست کت کنیں کہ پہکا بلوچی تہرے کہ استیں گندگ بیت۔ پہ غزل ءِ دیمرئی ءَ، آئی ءِ گہتری ءَ، اردو لبزانک ءَ طرحی شعری دیوانانی بنیات ایر کتگ۔ ہما زمانگ ءَ طرحی کہ استیں مشاعرہ بوتگ انت۔ اے دیوان ءَ کجام ہم نامداریں شاعرے یا آئی ءِ شاعری ءِ یک دستونک زورگ و بندے گچین کنگ بوتگ و دیما ایر کنگ بوتگ کہ بار زوروکاں ہمے یکیں ہما بند ءِ زمین زرتگ، ہما یکیں بند زرتگ شعر ءِ و وتی شعر پر بنداں کتگ و روان کتگ۔ اے پربستگیں دستونک غزل، طرحی غزلانی ناماں کہ استیں زانگ بوتگ انت۔ ہمے کہ ہمے وڑا نبشتہ کنگ بوتگ انت۔ طرحی گال ماں اردو زبان ءَ پہ وڑ و پیم ءَ کارمرز بیت۔ و طرحی غزل ءِ مراد ہم ہمیش انت کہ دومی ءِ زمین ءِ سرا، بزاں شعری زمین ءِ سرا ہمایانی پیما نبشتہ کتگیں دستونک۔ اے طرحی ءِ کسے دستونک ءِ معنی انت۔ نوں ادا پہ نودربرانی سرپدی ءَ بانک زاہدہ رئیسی اے گپ ءَ گیشینگ لوٹی کہ کجام ہم شعر ءِ زمین ءِ مراد پہ چکاس ءَ داتگیں ہما شعر ءِ سنگ و دریاب ءَ ابید آئی ءِ رد و پیش رد، بزاں ردیف و کاپیہ، طرز و دریاب گوشگ بنت۔ چونائی ءَ شاعری، اگاں ما شاعری ءِ گپ ءَ جنیں، شاعری اندری اپارگ و چیالگ انت کہ برے برے شاعر ءِ جند ایشی ءِ ساچگ ءِ وھد ءَ زانت کت نہ کن، ایشی ءِ تخلیق کنگ ءَ زانت کت نہ کن کہ من چے نبشتہ کنگ ءَ آں۔ و رندا کہ وانان کنت، آ وت حیران بیت، آ اجکہ بیت کہ من ادا چون اے حیال یا بنگپ دیما آورتگ، من چون نبشتہ کتگ۔ بلے غزلیہ شاعری یا دستونکی شاعری ءِ کہ ما گپا جنیں، وہدے شاعر ءِ ہیل جوڑ بی، گڑا نوں آ چہ وتی پگر ءَ، حیال ءَ شعر جوڑ کنگ ءِ ہم جہد کنت، نویسگ ءِ جہد کنت۔ بلے چوشکہ شاعری اگاں ما شاعری ءِ گپا بجنیں، اندری مارشت و جوزگ آئی ءِ تہا ہوار مہ باں، تہنا گالانی جوڑ کنگ ہم درد نہ وارت۔ بزاں پربند سرجم بوگ ءَ رند نے وانوک ءَ لذت و تاہیر دات کنت و نے کہ نبشتہ کنوک ءِ دل ءَ تاہیر بخشیت۔ آ انچیں سرترپلیں لبز بنت کہ ایر بنت۔ غزلیہ شاعری یا دستونکی شاعری ءِ تہا گیشتریں شاعرانی جہد آنی وس ہمیش بوتگ کہ ہما دمان ءَ، ہما ساہت ءَ مجگ ءَ آؤکیں پگر ءَ وتی شعر جوڑ بکناں۔ چہ اے چیز ءَ اے بنگپ دیما اتکگ کہ زند ءِ ہمروچی کسہ و کار و راستی پہل بکنئے۔ کار و راستی کہ ہمک شاعری مجگا کاینت، وہدے شعری دروشما درشان کنگ بنت، گیشتر گوں دومی شاعر ءِ شعری ہیال ءَ گوں ڈیک ورنت، بزاں ہمدپ بنت یا آہانی تہ ءَ ہمگونگی ءَ۔ پمیشکا سرپدیں شاعراں ہمے جہد کتگ کہ اول وا ہمروچی بنگپانی سرا شعر جوڑ مہ کننت۔ بلے اگاں شعر ءِ ہیال سک باز کسیں بے تاہیر کنگا بہ بیت، گڑا باید درشانداب ہمینچو جتا، گستا و واناک بہ بیت کہ وانوکا، ہما کہ ہما شعرا وانگا ایں، دومی شاعر ءِ ہیال ہم گور مہ جنت۔ اے ہیال مہ ایت بزاں کہ اے شعر دگہ شاعری ءِ نبشتہ کتگیں شعرے یا دگہ شاعری ءَ اے ہیال کمائیت۔ اے جہد ءَ ماں اردو زبان ءَ مزن مزنیں شاعر دیما اتکاں۔ ہمے ترئی مشاعرانی کسیں برکت ءَ کہ آہانی درشانداب ءَ وتا شعری لبزانک ءَ منائینتگ۔ آہاں ہمشان رندگیری کتا، نبشتہ کتا۔ چوش کہ غالب، میر، ذوق، فیض، جگر و دگہ بازیں۔ نوں من بلوچی شعری لبزانک ءَ ہمے ترئی غزل یا چکاس بند ءِ نام ءَ دیما آرگ بوتگ۔ و شربت ءَ شما لہتے وہد ءَ پیسر دیستگ کہ ماہتاک بلوچی ءَ ہم کستیں سرا ہمے وڑیں کارے بندات کتگ، باز سال ءَ پیسر۔ چکاس بند ءِ مراد ہما بند انت کہ کجام ہم شاعرے ءِ دستونک ءَ چہ گچین کنگ و دیوان ءِ تہا آئی ءَ بہر زوروکیں شاعرانی دیما ایر کنگ۔ یک بندے، یک شاعری ءِ کستیں آرا گچین کننت و آئی ءَ ایر کننت۔ و آہاں گوشگ بیت کہ اے بند ءِ دریاب و سنگ پیش رد و ردا دیما ایر بکن، آئی ءِ ردیف و کاپیہ، آئی ءِ بحر، آئی ءِ وزن ءَ دیما ایر کنان ءَ ہمک شاعری وتی وتی دستونک ءَ کستیں نبشتہ بکن۔ و پدا ہمیشی ءَ کستیں دیوان ءَ وانیت یا کتابے ءَ جاگہ ءَ را دنت۔ بزاں چکاس ءَ داتگیں زمین ءِ سرا دستونک سرجم کنگ بہ بیت، ہما کہ آئی ءَ دئیگ بوتگ۔ اے نوں یک قالبے بزاں آئی ءَ دئیگ بوتگ کہ ایشی ءِ تہا گوں اے وڑا کستیں نبشتہ بہ کنت۔ ادا ہم اردو دستونکانی، دستونک گوشانی رنگا ہمک روچی زند ءِ پگر و ہیال وہدے شعری دروشم ءَ نبشتہ کنگ بوتاں و ہمک دومی شاعر ءِ ہیال گوں دومی ءَ، آئی ءَ کسیں ڈیک وارت یا ہمدپ بوت۔ اے ڈیک ورگ، ہمدپ بوگ اگاں چہ بے دلگوشی ءَ بوتگ، گڑا وا عیبے نہ انت۔ بلے گندے پہ زانت کہ کنگ بوت، گڑا باید دزی حساب کنگ بہ بیت۔ و اے ایشانی وتی کستیں جتا جتا کستیں اصطلاح استاں ماں لبزانک ءِ تہا۔ پہ زانت چیزے ءَ زورگ و نازانتی و نادلگوشی۔ ادا دگہ یک گپے ءِ نیمگ ءَ من دلگوش گور کنگ لوٹاں کہ بلوچی لبزانک ءَ بازیں چیز، بازیں چیز مئے لبزانتانی دربرتگیں نہ انت۔ پمیشکا ناسرپدیں مردم ڈیک وارتگیں یا ہمدپیں ہیالانی شعراں گیشتر دزی حساب کناں۔ اچھا، آ کہ اے چیز ءِ بابت ءَ نہ زاناں، آناں سرپدی نی، آ ایشاں دزی حساب کناں۔ و ہما شاعر کہ آہاں اے ہم معلوم نہ بوتگ کہ چہ آئی ءَ پیسر اے زمین ءِ سرا کسے ءَ کسے سرا کیا نبشتہ کتگ، انچوش کسے آئی ءَ کہ تو حال دنت، ہما دمان ءَ وتا چہ دزی ءِ تہمت ءَ یا اے بہتان ءَ رکینگ ءَ وتی پربند ءَ دومی شاعر ءِ نام ءَ کناں۔ چوش کہ ندر پہ منیر مومن ءَ، ندر پہ عطا شاد ءَ، یا ندر پہ مبارک قاضی ءَ۔ کجام ہم شاعری ءِ نام ءَ یا دگہ نامداریں شاعری ءِ نام ءَ ہما شعر کہ استیں ندر کنگ بیت۔ منی دل ءَ اے چیز کہ استیں لبزانکی بودناکی نہ انت و پکا رد انت۔ و اے ردا کہ استیں زاہدہ رئیسی دیمترا چکاسی دستونک ءِ باروا نوشتہ کنت کہ چکاسی دستونک چونائی ءَ پہ ہمک شاعری ءَ چکاسے و جوڑ بی۔ ہمک شاعر ءَ کہ استیں ہا چکاسے جوڑ بی کہ برے برے اگاں ما خیال کنیں، یک شاعری ءِ وانگ ءَ دومی شاعر ءِ سرا انچیں کیف و خیالے ارش کنت، انچیں چاڑے کہ استیں مان شانیت کہ تاں آ وتی مارشتاں ہما یکیں زمین ءِ سرا درشان مہ کنت، تاہیر گپت نہ کنت، آئی آرام نہ انت۔ بلے سرپدیں شاعرانی جہد مدام ہمے بوتگ و ہمے بیت کہ اول و اصل شاعر ءَ دوبر دیما نہ کننت۔ او دومی امروچی بنگپانی سرا پربستگیں کہ مطلب روزمرہ زندگی ءِ سرا تہا کہ ہما نبشتہ بوتگاں، ہما شعراں کہ وانوک ءَ نوکیں تام و لذتے دات مہ کننت، چہ پربند چاپ کنائینگ ءَ پیش ہما ہیالاں کہ استیں چہ وتی شعر تہا در کننت۔ چکاسی دستونکانی مستریں نپ، آہانی پائدگ لبزانک ءَ اے رسیت کہ نوکیں شاعر اے پڑا دیما کاینت، ہماہاں گوں لبزانک ءَ حب استیں و آہانی واسطہ کہ استیں یک راہے پچ بیت۔ بلے دومی نیمگا کہ استیں تاوان ہمے رسیت کہ پگر، ہیال، چار و شبین، درشانداب و زمینانی یکسانیت، آہانی ہمگونگی شعری لبزانک ءَ برے برے اوشتے آماچ کناں۔ اے ذمہ واری گڑا ہما کہ استیں باسک ءِ کارگشاد ءِ بیگ ءِ درگت ءَ منی جند ءِ سرا ہم است۔ و درستیں گل و ادارہانی ہم کہ آہاں پہ بلوچی لبزانک ءِ دیمروی ءَ، آئی ءِ گہبودی ءَ وتی گامانی دیما برگ ءِ جار پرریتگ کہ یک نیمگ ءَ شعری لبزانک ءِ، شعری ادب ءِ دستونکی تہر ءِ دیمروی ءَ چکاسی شعری دیوان ایر بکنائین انت۔ و دومی، بلوچی ءِ جند ءِ ہما کوہنیں شاعری کہ چہ پہلوانانی نیمگ ءَ عہدی و نیم عہدی شاعری ءِ دروشم ءَ یا گیدی شاعری ءِ دروشم ءَ مئے دیم ءَ اتکگ انت۔ باید یک برے ما کہ استیں پدا آہاں رواج بدییں، تانکہ بلوچی شعری لبزانک کہ اے ساہت ءَ اوشتی آماچ انت، آ کہ استیں دیمرئی کت بکنت، دیمرئی ءِ نیمگ ءَ گام جت بکنت۔ شرمنداں، اے نبشتانک کہ استیں بانک زاہدہ رئیس راجی ءَ مارچ 2016 ءَ نبشتہ کتگ۔ بلے 10، 12 سالانی گوزگ ءَ پد ہم ما گندیں کہ مئے کرا ربیت انگت ءَ ہما وڑا روان انت۔ شرمنداں، تا آؤکیں مراگش ءَ وتی کستریں ساہ خاموش ءَ موکل بدیت۔ پاکی ہاوند ءِ میار ءُ باہوٹ ات۔ History maker Balochi.